قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تھا ساتھی سوال پیشے کہ چلیم بکشی موت ٹیم کلمہ نصیب نہ بی تو دے چی گوشیں آخرت، آخرت مطلب سپارشی نہ بی۔ 10 جماعت ثانی 1445 ہجری مطابق 24 دسمبر 2023۔ بہرحال کہ اے وڑیں مخلوق بنائینتگیں گپ مخلوقانی شریں، یک مردمی دینداریں مردمی، مسلمانیں مردمی، سمجھتے وتی نمازانی پابند ایں، انشاءاللہ شریعت پابند ایں، پہ چلیم کشگا کہ آئی ءَ کلمہ نصیب مبی و بلائیں پریشان کنیں گپے نا۔ یعنی اے وڑیں کوئی گپ نیست ایں، سمجھتے نا؟ باقی چلیم نقصان ایں، اس تو کوئی شک نہیں کہ نقصانی چیزے۔ باقی چلیم بارہ چوشیں گپ کہ موتا کلمہ نصیب نبی و قیامت سپارش نصیب نبی، اے وت خود ساختیں گپ۔ اے وڑیں گپانی سر اتر پریشان مکن ایں۔ ہاں، البتہ چلیم کشگ شریں چیزے نہ، ایشی مکشت۔ اے نقصان داں تئی صحت ءَ را، انسان ءِ مستریں چیز ای صحت ایں۔ سمجھتے نا؟ صحت سب سے اچھی دولت، ہم کو ملے یہ سچی دولت۔ اے بلائیں دولت ایں صحت۔ برو بیمار ایں اسپتالاں جست کن چون۔ ہمیں چلمے وجہ چی بیچارگاں چونی چونی بیماریاں گپتا۔ تو شریں کارے و نہیں، بلے ایشی مطلب اے نہیں کہ نو موت ءَ کلمہ نصیب مبی، قیامت ءَ سفارش مبی، شفاعت مبی، اے وڑ نہیں، شریں۔ اے درا انچیں گپ۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.